فرجا آل محمد۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری، بآواز بلند تر صلوات۔ تہاݙی ذات اتے میں پڑھدا ہاں، او ݙیکھ خیرات قبول کرو۔ تہاݙی ذات اتے پڑھدا ہاں، ہر دم صلوات قبول کرو۔ نعرۂ حیدری۔ تہاݙی شان لکھیں جے لفظیں دی، او ݙیکھ خیرات قبول کرو۔ تہاݙی دید مقدر نہیں جیندے، اتوں جلوہ دور خدا دا ہے۔ جیکوں نصرت پاک نصیب تھئی، او شخص ضرور خدا دا ہے۔ اے ڳالھ منینداں میں مولا، تہاݙا نور تاں نور خدا دا ہے۔ تہاݙے پیکر پاک دے وچ مولا، در اصل ظہور خدا دا ہے۔ تساں ہو توحید دے ناصر، اللہ دے وانگوں حاضر۔ تساں ہو توحید دے ناصر، اللہ دے وانگوں حاضر۔ تہاکوں ݙیکھ نی سڳدا منکر، میݙے مالک آ، اپݨی نصرت وچ او میݙے ݙینہہ تے رات قبول کرو۔ نعرۂ حیدری۔ میں ݙیکھݨا چاہندا سیداں دے قرآن دا چہرہ کیویں ہے، جیڑھے شیر خدا دے ہن کلے، ایمان دا چہرہ کیویں ہے۔ تہاکوں ݙیکھ کے ݙیکھݨ نبیاں دے سلطان دا چہرہ کیویں ہے۔ ارباب میں ݙیکھݨا چاہندا ہاں، رحمان دا چہرہ کیویں ہے۔ پڳ نانے پاک دی پا کے، تلوار ہتھیں وچ چا کے، پڳ نانے پاک دی پا کے، تلوار ہتھیں وچ چا کے، تساں مسند پاک سجا کے، میں کونجھے کملے کمتر کوں، اے اعلیٰ ذات قبول کرو، اے اعلیٰ ذات قبول کرو۔ نہ منگدا فقط عدن مولا، تطہیر دے گھر دے چن مولا۔ تساں پاک شبیریں دور دے ہو، تساں ہو لڄپال حسن مولا۔ توحید دی ہو تصویر تساں، تساں ہو سارا پنج تن مولا۔ تہاݙا حق ٻیٹھا کھاندا ہے ملاں دی، ݙیو صلوات۔ جو ہم موت کو زندگی بیچتے ہیں، جو ہم موت کو زندگی بیچتے ہیں، بوجہ ولائے علی بیچتے ہیں۔ جو ہم موت کو زندگی بیچتے ہیں۔ مبارک ہو تم کو تجارت یہ میثم، مبارک ہو تم کو تجارت یہ میثم، تمہاری کھجوریں علی بیچتے ہیں۔ جو ہم موت کو زندگی بیچتے ہیں۔